دولتپور صفر مان خبر شامل ڪيو ٿا فقير حق نواز قلندري جي رپورٽ مطابق ته دولتپور اسپتال جا ڊاڪٽر سرپا احتجاج بڻجي ويا ورنا هوگا ڌرڻا هوگا اسان جا مسئلا حل ڪيا اسان جا مطالبا نه مڃيا ويا ته سڄي سنڌ ۾ احتجاج جو سڏ ڏنو ويندو اهڙو اظهار دولتپور اسپتال جي senior doctor Madad Ali Ranjhani doctor Rabel Khawar Khanzada Ghulam Muhammad Galo, Ghulam Qadir Dahri, Khuda Bakhsh Kunar, Syed G M Shah ۽ ٻين اسپتال جي او پي ٽي جو مڪمل بائيڪاٽ ڪندي اسپتال جي مين گيٽ آڏو اسپتال جي پوري عملي سان گڏ احتجاجي ريلي ڪڍي مظاهرو ڪيو ويو. هوڏانهن رورل هيلٿ سينٽر شاهپور جهانيان ۾ رسڪ الائونس بند ڪرڻ خلاف هيلٿ جي ملازمن جو ڊاڪٽرن، هيلٿ ورڪرز، نرسز ۽ ٻين ملازمن جي اڳواڻي ۾ اسپتال آڏو احتجاجي مظاهرو مطالبا پورا نه ٿيڻ جي صورت ۾ پوري سنڌ جي سرڪاري اسپتالن جي تالا بندي ڪري احتجاج ڪرڻ جو چتاء سنڌ حڪومت پاران صحت کاتي جي ڊاڪٽرن ۽ نرسز، ليڊي هيلٿ ورڪرز، سپروائيزر ۽ ٻين ملازمن جو رسڪ الائونس بند ڪرڻ خلاف ملازمن جو doctor Noor Muhammad Parhiyar, lady doctor Safia Noor Parhiyar, Ismail Mallah, Muhammad Ibrahim Lakho, Muhammad Aslam, Zulfiqar Ali Bughio, Sardar Ali Shah, Ghulam Haider Dahri ۽ ٻين جي اڳواڻي ۾ اسپتال جي مين گيٽ آڏو احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو.